سلام پلیں راج، سنگت پارٹی۔ منی اولی ویڈیو ما اپلوڈ کتگا رمضان ماہ، چو بارے شمارا دوست بیتا نہ بیتا، بلے اے منی دومی ویڈیو ہے۔ اولی ویڈیو ٹائٹل کمو چو جلدی جلدی ءَ شر نہ بیتگا۔ ما کوشش کناں کہ اے ویڈیو شمئے واسطہ شر بکناں او شر ٹائٹل جوڑ بکناں۔ منی ویڈیو ءَ بچارے، لائک بکنے، سبسکرائب بکنے منی چینل ءَ۔ باقی منی چینل ءِ بنائینگ ءِ مقصد انگا اے بازار و دمک و اے چیز پیش دارگ نہ ایں۔ منی چینل ءِ مقصد مول و مراد دگراں۔ آؤکیں وقت شما گندتاں کہ منی ویڈیو چے رنگے باں انشاءاللہ۔ ادا ما اتکگیں درآمدی چیزے ءِ گرگا، درآمدی چیز اشے پلکی گوشنتے۔ ما نزانیں بلوچی وراکے و نہ ایں، بلے او پلکی گوشنتے۔ رمضان ما گیشتر مخلوق ہوا۔ چاریں بارے چے حساب ءَ گوشی، چچکا گوشی۔ اشی ما دو چیز زرتا کہ اشی پلاسٹک ءِ توکا ظاہر نہ بی، ہمے پلکی ہے، یکے وڑے نے ما زرتا۔ ایشیا پلکی داتے 200 روپے نیم کلو اور 50 ما چوشیں زرتا۔ نی من سرپد نہ بارے چی ایں، چی نہ۔ کہ بھئی، اے کہ است لی مارکیٹ چوک ہے، لی مارکیٹ چوک ءِ سرا ما اوشتاتگیں۔ ادا مردم و نیل مردم ویڈیو جوڑ کنگا۔ اے گندگے شما لی مارکیٹ چوک ہے۔ وانے لی مارکیٹ چوک۔ اے دوست پشتا مارکیٹ ہے، لی مارکیٹ ہے۔ مزنے فروٹ مارکیٹ ہے وہ۔ اے ما چائی تاک والے ہیں۔ اے مزنے مارکیٹ ہے زانے۔ اے مارکیٹ ہے، لی مارکیٹ ہے، گودے چپل ہے، او کردار ہے۔ مزنے مارکیٹ ہے، لی مارکیٹ جوڑ بیتا نوکیں۔ نوکیں نو خیر نہیں، کوانیں نہیں استے بلے۔ اے مارکیٹ بازار ہے، سبزی منڈی کشا۔ چپلاں و کردار ہے۔ بوٹ و حساب کتاب و۔ مارکیٹ توکا من تر رہے ہیں۔ اے کہ است نوکیں اش چوکے، کوانیں اش چوک ہلاس ہے، کوئی نوکیں اش چوکے۔ اے چوکے بھی مزنیں تاریخے، مزنیں قصہ ئے است۔ ٹیمے چوک سک وش بیتا، بلے مروچاں وش نہ ایں۔ چیزے سنگت سرپد باں اے منی گپا، چیزے سرپد نہ باں۔ ہر کسے سرپد بی، شرے۔ ہر کسے سرپد نہ بی، دیما سرپدی دئینے انشاءاللہ۔ باقی منی ونڈے ویڈیو شمارا چون لگے؟ اگہ شر لگے منا کمنٹ توکا بگوشے لازم۔ چیا کہ ما نوک یک ویڈیو جوڑ کنوکے بیتگاں۔ من سرپد نیاں کہ ویڈیو چون بنی۔ بس مارا یک گوارے استے، آئی ءَ مارا سکین داتا یوٹیوب ءِ معاملاتانی توکا۔ آئی ءَ ما چاریں، آئی ءَ گندیں ما زندگ بئیں۔ شمئے منتواراں منی ویڈیو چارگ ءَ۔